نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، آوݨ والا بندہ جنتی ہے۔ او لوگو، جیڑھا ہݨ بندہ آسی جنتی ہے، بندہ آ ڳئے۔ ول اڳلے ݙینہہ آپ نے فرمایا، جیڑھا بندہ آسی جنتی ہے، وت بندہ آ ڳئے۔ وت اڳلے ݙینہہ آپ نے فرمایا، جیڑھا بندہ آسی جنتی ہے، بندہ آ ڳئے۔ جیڑھا اڄ آئے او کل آیا ہا، جیڑھا کل آئے او پرسوں آیا ہا۔ ہکو بندہ ہے جیڑھا تریجھا ݙینہہ آندا کھڑے۔ تے نبی پاک نے تریہے ݙینہہ فرمائے، اے بندہ جنتی ہے، اے بندہ جنتی ہے، اے بندہ جنتی ہے۔ ݙو صحابی اٹھین، تئیں دا پتہ ونڄ کیتے نے، یار ایندے اندر خوبی ݙیکھوں۔ امام کائنات نے کوئی جنت دی بشارت ݙتی ہے۔ چند راتیں اوندے کے ریہن، واپس آوݨ لڳن۔ اوں آکھے، کیویں آیا ویں؟ آکھݨ لڳے، ایویں ایویں نبی پاک نے تیکوں جنت دی بشارت ݙتی ہئی، تے ساݙا دل آہدا ہئی اساں نیکی ݙیکھوں۔ اچھا، نیکی ݙٹھی وے؟ کائنا سئیں، تہجد تساں وی پڑھدے ہو، تہجد اساں وی پڑھدے ہیں، تلاوت تساں وی کریندے ہو، تلاوت اساں وی کریندے ہیں، تے نیکی تساں وی کریندے ہو، نیکی اساں وی کریندے ہیں، لیکن ساکوں فرق نظر نہیں آیا۔ کیڑھی نیکی ہے تہاݙے وچ جیندے بارے نبی پاک نے جنت دی بشارت سݨائی ہے؟ او بندہ آہدے، او میں تہاکوں نیکی ݙساں، میݙی حالت ہے، جیڑھے ویلے میں سمݨ لڳاں، سمݨ توں پہلے میں اللہ دی بارگاہ اچ اے دعا کرینداں، اللہ جیڑھی میݙے کے غلطی ہو ڳئی ہے، اللہ میݙیاں غلطیاں معاف کر ݙے، میݙے گناہ معاف کر ݙے۔ تے اللہ سوہݨیا، میں وی اعلان پیا کرینداں، جئیں جئیں میݙے نال زیادتی کیتی ہے، میں اوکوں وی معاف پیا کرینداں۔ اللہ، میݙے دل اچ کہیں دے بارے کینہ کوئی نہیں، حسد کوئی نہیں، بغض کوئی نہیں۔ روز تازہ روزنامچہ کلیئر کر کے سمداں۔ کہیں مندا کڈھیے، میݙے دل اچ اوندے بارے نفرت نہیں آئی۔ کہیں برا الائے، نفرت نہیں۔ اے نفرت تے کینے تے حسد تے بغض دا نتیجہ ہے جو قتل ڈھیر ہن۔ رضی اللہ عنہما فرمیندن، قیل لرسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی علیہ الصلوٰۃ والسلام کوں آکھیا ڳئے، کہیں بندے آکھے، کہیں بندے پچھے، کہیں ڳالھ کیتی ہے کہ ای الناس افضل، ای الناس افضل، لوکاں دے وچوں بہترین لوک کیڑھے ہن؟ فضیلت دے اعتبار نال، شان دے اعتبار نال، عظمت دے اعتبار نال، اللہ تعالیٰ دے ہاں مقبولیت دے اعتبار نال۔ افضل جیڑھے اچھے لوگ ہن، جنہاں کوں اللہ پسند کریندا ہووے، او کون ہن؟ حضرت عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ عنہما حدیث دے راوی ہن۔ او آہدن، نبی صلی اللہ علیہ وسلم کوں آکھیا ڳئے، پچھا ڳئے، ای الناس افضل؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ول جواب ݙتے۔ او جواب میں تہاݙے سامݨے ذکر کرنا تے انشاءاللہ بات ختم کرنا۔ تساں اساں غور نال سمجھوں کہ نبی کریم علیہ السلام کیڑھے بندے کوں بہترین بندہ آہدے پئے، کنہاں لوکاں کوں افضل ترین لوگ آہدے پئے۔ آیا نبی علیہ الصلوٰۃ والسلام دی ݙسی ہوئی ایں بات اچ اساں وی شامل ہیں یا نہیں؟ نبی کریم علیہ السلام نے کنہاں لوکاں کوں افضل آکھے؟ جیڑھے مالدار زیادہ ہن؟ نہیں۔ جیڑھے عقل مند زیادہ ہن؟ نہیں۔ جیڑھے تاجر زیادہ ہن؟ نہیں۔ جیڑھے حسین زیادہ ہن؟ نہیں۔ نبی کریم علیہ السلام نے اوں پچھݨ والے سائل کوں جواب ݙتے۔ آپ نے فرمائے، کل مخموم القلب۔ تیں پچھے بھئی افضل لوگ کیڑھے ہن؟ افضل دا مطلب فضیلت والے، چنڳے، بہترین، چنڳے جیڑھے لوگ ہن، او کون ہن؟ کوئی قوم دے اعتبار نال ہن، کوئی زبان دے اعتبار نال چنڳے ہن، شکل و صورت دے اعتبار نال چنڳے ہن۔ ݙسو کیویں چنڳے ہن؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، کل مخموم القلب، ہر او بندہ جیڑھا مخموم القلب ہے، او بندہ افضل ہے۔ ولا آپ نے فرمایا، صدوق اللسان، ہر او بندہ جیڑھا صدوق اللسان ہے، او افضل ہے۔ صدوق اللسان، مخموم القلب۔ لوکاں وچوں جیڑھا بندہ مخموم القلب ہے، مخموم القلب، جیڑھا بندہ مخموم القلب ہے، اے افضل ہے۔ میں ول ول پڑھدا ٻیٹھاں تاکہ تساں وی دہراؤ تے یاد کرو۔ جیڑھا بندہ مخموم القلب ہے، او کیا ہے؟ او افضل ہے۔ جیڑھا صدوق اللسان ہے، او افضل ہے۔ نبی کریم علیہ السلام دے سامݨے لوک آکھݨ لڳن، اللہ دے نبی، اساں ڄاݨدے ہیں جو صدوق اللسان کیکوں آہدن۔ اللسان دا معنی ہے زبان، صدوق دا معنی ہے سچے، سچے زبان والے، اے اساں ڄاݨدے ہیں۔ اللہ دے نبی، صدوق اللسان نعرفہ، ساکوں پتہ ہے جو صدوق اللسان کون ہن، سچی زبان والے کون ہن، یعنی جیڑھے زبان دے سچے ہوون، اے صدوق اللسان سمجھ آ ڳئے۔ لیکن اللہ دے نبی، اے ݙسو، فما مخموم القلب، اے مخموم القلب کیا ہوندے؟ صدوق اللسان سمجھ آ ڳئے۔ ݙو بندے نبی سئیں ݙسن، جیڑھا مخموم القلب ہے، اے افضل ہے، جیڑھا صدوق اللسان ہے۔ اے میری ڳالھ کوں سمجھ آسی جیڑھا بالکل پکی توجہ اچ ٻاہسی۔ نبی علیہ السلام فرمائے، افضل او ہے جیڑھا مخموم القلب ہے، اے افضل او ہے جیڑھا صدوق اللسان ہے۔ صحابہ آہدن، اللہ دے نبی، اساں ڄاݨدے ہیں جو صدوق اللسان کون ہوندے، یعنی سچی زبان والا، جیندی زبان سچی ہے، اے افضل ہے، اے تے ڳالھ سمجھ آ ڳئی ہے۔ لیکن اے ݙسو جو مخموم القلب دا کیا معنی ہے؟ نبی کریم علیہ السلام نے مخموم القلب دی تعریف کیتی کہ او بندہ وی افضل ہے جیڑھا بندہ مخموم القلب ہے۔ اللہ دے نبی، قلب دا معنی ہے دل، تے مخموم دا معنی کیا ہے؟ آپ نے فرمایا، قال هو التقي النقي لا إثم فيه ولا بغي ولا غل ولا حسد۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، سچی زبان تے تہاکوں سمجھ آ ڳئی ہے۔ مخموم القلب کون ہوندن؟ مخموم القلب دی پہلی نشانی ہے، هو التقي، او بندہ جیندے دل وچ اللہ دا ݙر ہووے۔ اوندی ݙوجھی نشانی ہے، النقي، او بندہ جیندا دل صاف ہووے۔ اوندی تریجھی نشانی ہے، لا إثم فيه، او بندہ مخموم القلب ہوندے جیندے دل وچ گناہ نہ ہووے۔ نمبر 4، او بندہ مخموم القلب ہوندے، ولا بغي، جیڑھا باغی نہ ہووے تے بغاوت نہ کریندا ہووے۔ نمبر 5، او بندہ مخموم القلب ہوندے، ولا غل، جیندے دل وچ کینہ نہ ہووے، کینہ نہ ہووے، نفرت نہ ہووے، تے او بندہ مخموم القلب ہوندے، ولا حسد، جیڑھے بندے دے دل وچ حسد نہ ہووے، حسد نہ ہووے، کینہ نہ ہووے، بغاوت نہ ہووے، گناہ نہ ہووے، دل صاف ہووے، تے نمبر 6، دل وچ اللہ دا ݙر ہووے۔ اے چھی عادتاں جیڑھے بندے چ ہوون، او بندہ مخموم القلب ہے، تے جیڑھا مخموم القلب ہووے، پوری دنیا کے او بندہ افضل ترین ہے۔ صدوق اللسان تے مخموم القلب۔ بس اے ݙو لفظ سمجھو، مخموم القلب تے صدوق اللسان۔ تھوڑا جیہا میرے ݙے ݙیو۔ صدوق اللسان ظاہری کیفیت، مخموم القلب اندرونی کیفیت۔ یعنی نبی علیہ السلام دے ݙسݨ دا، سمجھاوݨ دا مقصد ہے، میݙی امت دا او بندہ افضل ہے جیندا ظاہر وی صاف ہے تے جیندا باطن وی صاف ہے۔ زبان دا سچا ہے لیکن مخموم القلب نہیں، ول کوئی فائدہ نہیں۔ مخموم القلب ہے لیکن زبان دا سچا نہیں، ول وی کوئی فائدہ نہیں۔ ݙوہیں چیزاں ضروری ہن۔ مخموم القلب ہووݨا وی ضروری ہے، تے مخموم القلب واسطے چھی چیزاں ضروری ہن۔ هو التقي النقي لا إثم فيه ولا بغي ولا غل ولا حسد۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھے بندے دے دل وچ اللہ دا ݙر ہووے، او کون ہے؟ افضل ہے۔ مخموم القلب ہے تے افضل ہے۔ میݙے دل وچ اللہ دا ݙر، گناہ دے قریب نہ ونڄاں، اے اللہ دا ݙر ہے۔ کہیں کوں تکلیف نہ ݙیواں، اے اللہ دا ݙر ہے۔ جیندے دل وچ اللہ دا ݙر ہے، کہیں دا حق نہیں کھاندا، ݙر ڳئے اللہ دے قہر کنے۔ میں دلائل نہیں ݙیندا، بات لمبی تھی ویسی۔ جیندے دل وچ اللہ دا ݙر ہے، او کیا ہے؟ مخموم القلب۔ تے جیلے او مخموم القلب ہے، او کیا ہے؟ افضل ترین۔ جیندے دل وچ اللہ دا ݙر، نہ بابا، نہ، نہ۔ اللہ تعالیٰ نے فرمایا، جیندے دل وچ اللہ دا ݙر ہووے، اللہ کے ݙردا پئے، رات ہے، اندھیرا ہے، جھاڑی ہے، سفر ہے، حضر ہے، کلھا ہے، اکیلا ہے، تنہا ہے، ہر ویلے اللہ دا ݙر ایندے دل وچ ہے۔ جیڑھے بندے دے دل وچ اللہ دا ݙر ہے، هو التقي، فرمایا اے بندہ مخموم القلب ہے۔ جیڑھے ویلے مخموم القلب بݨ ڳئے، اللہ ایکوں افضل بݨا ݙیسی۔ تے ݙوجھی بات کیا ہے؟ النقي، دل صاف ہووے، صاف پاک، جیویں زبان پاک، دل پاک۔ تے دل پاک کیویں تھیسی؟ اچھا ݙیکھو نبی سئیں کتنی پیاری روایت۔ تساں آکھسو ساݙے دل وچ ݙر ہے، صاف کائنی، ایں نہیں تھی سڳدا۔ جیندے دل وچ ݙر ہے، آٹومیٹک اوندا نتیجہ ہے جو دل اوندا صاف ہے۔ التقی دے بعد النقی آٹومیٹک۔ جیندے دل وچ ݙر ہے، اوندا دل کیا ہے؟ صاف ہے۔ تساں آکھسو مولوی صاحب دل تے صاف ہے لیکن حسد بڑا ہے، ایں نہیں۔ آپ نے ول صاف دل دی نشانی ݙسی ہے۔ آپ نے فرمایا، لا إثم فيه، جیڑھے دل وچ گناہ نہ ہووے۔ امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمایا، بندہ گناہ کریندے، ایندے دل تے ٹکا لڳ ویندے، ول ٻیا گناہ کریندے، بندے دے دل تے ٻیا ٹکا لڳ ویندے، ول ٻیا گناہ کریندے، بندے دے دل وچ ٻیا ٹکا لڳ ویندے۔ آخر کار ہک ݙینہہ دل کالا تھی ویندے، دل سیاہ تھی ویندے۔ اے توبہ کریندا آوے تے معافی منگدا آوے، دل دی سیاہی کوں دور کریندا آسی۔ آپ نے فرمایا، جیڑھے دل وچ گناہ نہ ہووے، اے دل صاف ہے۔ صاف ہوندے جیندے دل وچ اللہ دا ݙر ہووے، تے گناہ کیڑھا کیڑھا نہیں ہووݨا چاہیدا؟ لا بغي، اے گناہ ہے۔ بغاوت نہ ہووے، سرکشی، منہ تے ڳالھ کرݨی تے مخالفت کرݨی، بغاوت تے انکار کرݨا۔ جیندے دل وچ بغاوت ہے، او مخموم القلب نہیں۔ بھاویں کوئی استاد دا باغی ہے، بھاویں کوئی پیو دا باغی ہے، بھاویں کوئی اپݨی اماں دا باغی ہے، بھاویں کوئی اپݨے محسن دا باغی ہے، بھاویں اللہ دا باغی ہے، بھاویں اللہ دے رسول دا باغی ہے، جیندے وچ بغاوت ہے، ہک نافرمانی، ݙوجھی نافرمانی، تریجھی نافرمانی، چوتھی نافرمانی، نافرمانی تے نافرمانی، اے نافرمانی تے نافرمانی بغاوت دو گھن ویندی ہے۔ فرمایا، جیڑھے دل وچ بغاوت ہے نہیں، او دل مخموم القلب ہے اور صاف ہے، اے بندہ افضل ترین ہے۔ چلو بندہ ہک واری نہ منے، ٻی واری نہ منے، ٻی واری نہ، کوئی ڳالھ نہیں، تریجھی چوتھی واری تے بندہ منے۔ چلو ہک واری غلطی تھی ڳئی ہے، ٻی واری، بار بار تے نہیں ہووݨی چاہیدی۔ آپ نے فرمایا، مخموم القلب، یعنی دل، مخموم القلب ہے او بندہ، جیڑھے بندے دا دل وچ اللہ دا ݙر ہووے، تے جیڑھے بندے دا دل صاف ہووے، تے جیڑھے بندے دے دل وچ گناہ نہ ہووے، تے جیڑھے بندے دے دل وچ بغاوت نہ ہووے، جیڑھے بندے دے دل وچ کینہ نہ ہووے، کہیں دے بارے نفرت نہ ہووے۔ آہدے میکوں پچھلے سال ہک ڳالھ کیتی ہس، اڄاں میݙے دل اچ ݙکھ کھڑے تھیا، ایکوں کینہ آہدن۔ تے جیڑھے بندے دے اندر اے عادت ہووے، سمجھو بندہ مخموم القلب نہیں، تے جیڑھے ویلے او بندہ مخموم القلب نہیں تے افضل نہیں بݨ سڳدا۔ آہدے میکوں تیݙی او وی ڳالھ اڄاں تک وڄدی کھڑی ہے، اڄاں تک لڳدی کھڑی ہے۔ میں تیݙا موقع ودا ڳولینداں، تیݙے بارے بڑی نفرت کرینداں میں۔ 5 سال پہلے آلا منظر تیݙا میکوں یاد ہے، 5 سال پہلے آلا رویہ تیݙا میکوں یاد ہے۔ میݙے دل کوں ݙکھ تھیا ہویا ہے، میں ایویں تیں میݙے سامݨے آویں، میݙا چہرہ پھٹݨ پئے ویندے، کاوڑ لڳݨ پئی ویندی ہے۔ اللہ دے نبی فرمائے، کینہ ہے۔ جیڑھے بندے دے دل وچ کینہ ہووے، جیڑھے بندے دے دل وچ تعصب ہووے، جیڑھے بندے دے دل وچ نفرت ہووے، اے بندہ مخموم القلب نہیں ہو سڳدا۔ تے جیڑھا مخموم القلب نہیں، او افضل تے پیارا نہیں ہو سڳدا۔ نہ ساݙے دل وچ اللہ دا ݙر ہے، تے نہ ہی ساݙا دل صاف ہے۔ ݙو، تے ساݙے دل وچ گناہ وی ہن۔ ترائے، تے نمبر 4، ساݙے دل وچ بغاوت وی ہے۔ نمبر 5، ساݙے دل وچ کینہ وی ہے۔ نمبر 6، ساݙے دل وچ حسد وی ہے۔ توڑے مولویاں والی، توڑے حاجیاں والی، توڑے پکے نمازیاں والی، توڑے ساݙے چہرے تے ݙاڑھیاں والی، توڑے موحد ہیں، وہابی ہیں، اہل حدیث ہیں، اہل سنت ہیں والی، ساݙے اندر اے ساریاں بلائیں موجود ہن، مخموم القلب کائنسے۔ ہیں واسطے صدوق اللسان دا کوئی فائدہ کائنی۔ زبان جتنا مرضی مٹھی بݨاواں، زبان جتنا مرضی سچا بݨاواں، دل دا صاف ہووݨا ضروری ہے۔ میں تاں ݙنبھیا وداں، میں تاں چھریاں چاتی وداں، میݙے دل اچ تے بھٹھی ٻلدی کھڑی ہے، میں تے بھا کپاہ تھیا وداں، میݙے سامݨے کوئی آوے میں ایسی تیسی پھیر ݙینداں۔ او جب تک میݙا دل صاف نہیں، میں مخموم القلب نہیں۔ جے میں مخموم القلب نہیں تو ول میں افضل نہیں، نہ اللہ کوں پسند آ نہ نبی۔ اے کینہ بغض نہ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، آوݨ والا بندہ جنتی ہے۔ او لوگو، جیڑھا ہݨ بندہ آسی جنتی ہے، بندہ آ ڳئے۔ ول اڳلے ݙینہہ آپ نے فرمایا، جیڑھا بندہ آسی جنتی ہے، وت بندہ آ ڳئے۔ وت اڳلے ݙینہہ آپ نے فرمایا، جیڑھا بندہ آسی جنتی ہے، بندہ آ ڳئے۔ جیڑھا اڄ آئے او کل آیا ہا، جیڑھا کل آئے او پرسوں آیا ہا۔ ہکو بندہ ہے جیڑھا تریجھا ݙینہہ آندا کھڑے۔ تے نبی پاک نے تریہے ݙینہہ فرمائے، اے بندہ جنتی ہے، اے بندہ جنتی ہے، اے بندہ جنتی ہے۔ ݙو صحابی اٹھن تئیں دا پتہ ونڄ کیتے نے، یار ایندے اندر خوبی ݙیکھوں۔ امام کائنات نے ایکوں جنت دی بشارت ݙتی ہے۔ چند راتیں اوندے کے ریہن، واپس آوݨ لڳن۔ اوں آکھے، کیویں آیا ویں؟ آکھݨ لڳے، ایویں ایویں نبی پاک نے تیکوں جنت دی بشارت ݙتی ہے۔ تے ساݙا دل آہدا ہے اساں نیکی ݙیکھوں۔ اچھا، نیکی ݙٹھی وے؟ کائنا سئیں، تہجد تساں وی پڑھدے ہو، تہجد اساں وی پڑھدے ہیں، تلاوت تساں وی کریندے ہو، تلاوت اساں وی کریندے ہیں، تے نیکی تساں وی کریندے ہو، نیکی اساں وی کریندے ہیں، لیکن ساکوں فرق نظر نہیں آیا۔ کیڑھی نیکی ہے تہاݙے وچ جیندے بارے نبی پاک نے جنت دی بشارت سݨائی ہے؟ او بندہ آہدے، او میں تہاکوں نیکی ݙساں، میݙی حالت ہے جیڑھے ویلے میں سمݨ لڳاں، سمݨ توں پہلے میں اللہ دی بارگاہ اچ اے دعا کرینداں، اللہ جیڑھی میݙے کے غلطی ہو ڳئی ہے، اللہ میݙیاں غلطیاں معاف کر ݙے، میݙے گناہ معاف کر ݙے۔ تے اللہ سوہݨیا، میں وی اعلان پیا کرینداں، جئیں جئیں میݙے نال زیادتی کیتی ہے، میں اوکوں وی معاف پیا کرینداں۔ اللہ، میݙے دل اچ کہیں دے بارے کینہ کوئی نہیں، حسد کوئی نہیں، بغض کوئی نہیں۔ روز تازہ روزنامچہ کلیئر کر کے سمداں۔ کہیں مندا کڈھیے، میݙے دل اچ اوندے بارے نفرت نہیں آئی۔ کہیں برا الائے، نفرت نہیں۔ اے نفرت تے کینے تے حسد تے بغض دا نتیجہ ہے جو قتل ڈھیر ہن۔ اے نفرت، کینے، بغض، حسد دا نتیجہ ہے۔ توں اپݨی جا تے ہیں، میں اپݨی جا تے، نہ میں تیکوں ٹکردا، نہ توں میکوں ٹکردیں۔ نہ میں تیکوں ملدا، نہ توں میکوں۔ توں آہدیں رڄے دی ماء کڄی، میں کیڑھا کہیں دا ہمسایہ ہاں۔ اے کیا ہے؟ کینہ ہے۔ اے کینہ ہے۔ میکوں کیا ضرورت ہے میں اوندو ونڄاں؟ میں کیا ضرورت ہے، میں اوندے نال، اے کینہ ہے۔ اے جیڑھی اے بیماری ہے نا، اے لا علاج ہے۔ اے ٹھیک تھیسی تے ول بندہ افضل بݨسی۔ حضرت، ساݙے اچ کینہ بڑا ہے، بغض بڑا ہے۔ تے جتنا کینے بغض اساݙے وچ ہے نا دینداریں اچ، اتنا جاہلیں اچ کوئی نہیں، دنیا داریں اچ اتنا کوئی نہیں۔ اتھائیں ݙیکھاں کہیں نمازی کوں کھڑاؤ چا، تہاݙا چیتا جا تے آوے۔ اتنی ڳالھ کرو چا کہیں مقتدی کوں، کہیں ݙاڑھی والے کوں ڳالھ کرو چا۔ ہڑابیاں نہ کڈھ گھنے تہاݙیاں۔ پتہ لڳ پوسی کہیں حافظ میرے نال چا کھڑاؤ۔ اے ہݨ ݙیکھاں پتہ لڳ پوسی۔ اے ایویں کھڑے دعوے ہی نہیں۔ بمپ بھری ودے ہیں، بمپ۔ ݙو ڄݨے کٹھے کتھائیں تمیز نال ٻہہ نہیں سڳدے۔ کیڑھا جوان ہے ساݙے وچوں جیڑھا ڈیلی روز اپݨے دکان تے کم توں آ کے اپݨی اماں نال ٻہندا ہووے؟ کیڑھا ہے جیڑھا روز اپݨے کم توں ول کے اپݨے ابے نال ٻہندا ہووے، اپݨی کارگزاری ݙسیندا ہووے تے ابے اماں کے حال وال پچھدا ہووے؟ کوئی ہے جیڑھا روز آوے اور آ کر کے اپݨی بیٹی نال ٻہے؟ کائنا۔ حضرت، اساں نمازی ہیں، مخموم القلب کائنسے۔ اساں اہل حدیث ہیں، مخموم القلب کائنسے۔ حافظ ہیں، مخموم القلب کائنسے۔ صوفی ہیں، مخموم القلب کائنسے۔ نبی کریم نے فرمایا، افضل ترین او بندہ ہے جیڑھا مخموم القلب ہے، تے مخموم القلب دیاں چھی تعریفاں۔ چھی تعریفاں۔ پہلی تعریف، اوندے دل اچ اللہ دا ݙر ہوسی۔ ݙوجھی تعریف، اوندا دل صاف ہوسی۔ تریجھی تعریف، اوندے دل اچ گناہ کائنا ہوسی۔ چوتھی تعریف، او بغاوت نہ کریندا ہوسی۔ ٹھہوڑ ہوسی، ٹھہوڑ۔ ڄاݨدے ہو ٹھہوڑ؟ کنہاں دے بارے مشہور ہے بھئی ایندو بھاویں قبر اچوں پیو ایندا اٹھی آوے ول نہیں مندا۔ اپݨے ڄاݨوں دی تعریف کریندے پوندن بھئی اے جیݙا کوئی ضدل ہے، اے جیݙا پکا ہے، مردے اٹھا لا نہیں مندا۔ کیویں؟ تے کنہاں دے بارے مشہور ہے یار، ہک واری، ݙو واری، ترے واری منت ترلا کریسیں، آخر کیا کریسی؟ مخموم القلب ہے نا، شودا ٹھہوڑ ہے۔ ٹھہوڑ ڄاݨدے ہو؟ ٹھہے پندے۔ نہ تے کئی اپݨی لت تے لت چڑھا ڳا، میکوں 20واں سال ہے، 20واں، وݙے بھرا اپݨے پتر دی شادی تے میکوں کائنا سݙیا، اڄ ملسی۔ ٻیا بندہ مونڈھا تھپیندا، وے حلالی ہیں وے، کیا بات ہے۔ او وت چوڑا تھیندے، چاہ دی چسکی وت شور کیتا، ݙٹھئی؟ 20 سال تھی ڳئے، میں اڄ تک نہیں ٹکریا۔ لا حول ولا۔ اے کیا ہے؟ دل اچ کیا ہے؟ کیا ہے؟ کینہ نا، کینہ تہاکوں نہیں سمجھ آوݨا۔ اے دل اچ بمپ ہے، بمپ۔ اے ہے کینے دا معنی۔ بمپ ٻدھی ودے، بٹھی۔ اساں سمجھی ودے، اساں نیک آدمی ہے، بھئی حافظ ہے، شودا ہے، خطیب ہے، وہ اے پتہ کوئی اے بلائی ٻدھی ودے اندروں۔ اساں تاں کہ بھلی متولی ہے، جماعتی ہے، شودا۔ ہیں؟ اے 20 سال پہلے والی ڳالھ یاد کیتی ودئی۔ تے جیڑھا 20 سال پہلے دیاں ڳالھیں یاد کرے، سمجھو اے مخموم القلب۔ بولو۔ تے نبی پاک نے، ابن ماجہ دی روایت، عبداللہ بن عمرو بن عاص راوی، پچھݨ والے کوں نبی سئیں فرمائے، میݙی امت دا افضل ترین او بندہ ہے جیڑھا کون ہے؟ مخموم ال، اے لفظ تے پکاؤ۔ اڄ دے پروگرام وچ شیخ صاحب نے جیڑھی ڳالھ سمجھائی ہے، بھئی انہیں حطۃ دے بجائے حنطۃ آکھے، اللہ نے انہیں کوں معاف نہیں کیتا۔ اساں نمازاں، دین، شریعت تبدیل کیتی کھڑے ہیں، ساکوں سوچݨا چاہیے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ او اے پیغام آ کہ شریعت اچ تبدیلی جائز، بولو، نہیں۔ تے میری طرفوں کیا پیغام ہے کہ ساکوں کیا صاف کرݨا چاہیے؟ جیلے دل صاف تھی ویسی، ول کیا ہوسی؟ مخموم ال، بولو، مخموم ال۔ تساں نے کہا سویرے دعوت چا رکھو، ساریاں کوں سݙو تے میکوں نہ سݙو، بس رولا شروع۔ میکوں نہ سݙو صرف، باقی ساریاں کوں سݙو۔ میں ول جتھاں بخشاں، سود دا پیسہ ہے۔ سݙو اد ول تہاݙے جیہاں ولی کوئی کائنا ہے۔ شرم نہیں سی۔ ایویں ڳئے ٻیٹھے نہیں شودے، پتہ کائنی، میرے کے پچھو۔ اے ایندے ہمسائے نہیں او ٻئے، جی ہاں۔ او کئی دفعہ ایندے نال بھیڑن، میں فیصلہ کرا۔ تساں ہی سݙو آ جا ٹکر تے میکوں۔ نیوے سݙیا، ہݨ سݨو پہاڑے۔ اے کینہ ہے میرے دل اچ، کینہ۔ میں اتوں کجھ ہور ہاں، وچوں کجھ ہور ہاں۔ لباس خضر میں، لباس خضر میں پھرتے ہیں ہزاروں رہزن۔ اگر دنیا میں جینا ہے تو پہچان پیدا کر، ہر چمکتی چیز سونا نہیں ہوتی۔ ہر چمکتی چیز سونا، ٻولو، ݙنگی ودی ہے مخلوق۔ او یار آہدن فلانے بزرگ نا ساکوں ویزے دا آکھیا تے پیسے کھا ڳئے۔ ٻئے ساݙے کے قرضہ منگے کے کھا ڳئے۔ حضرت، کیڑھی شے ٹھیک کرݨی ہے؟ ٻولو، دل۔ جلے دل ٹھیک تھی ونڄے، ول بندہ کیا بݨ ویندے؟ اے لفظ ٻولو، لفظ جوڑ کراواں تہاکوں۔ مخموم ال، ٻولو، عالم ہووݨ سوکھا ہے، مخموم القلب ہووݨ اوکھا ہے۔ حافظ ہووݨ سوکھا ہے، مخموم القلب ہووݨ اوکھا ہے۔ حضرت، وݙا اوکھا ہے۔ ایویں تاں نہیں افضل۔ عالم ہووݨ سوکھا ہے، متولی بݨݨ سوکھا ہے، ݙاڑھی رکھݨ سوکھا ہے، سخی بݨݨ سوکھا ہے، قرآن پڑھݨ سوکھا ہے، قرآن پڑھاوݨ سوکھا ہے، تقریر کرݨا سوکھا ہے، مخموم القلب بݨݨا اوکھا ہے۔ لیکن او میری ڳالھ، اوکھا ہے، وݙا اوکھا ہے۔ ساݙے جھیڑے کولوں جان چھٹسی تے تہاݙی صلح کرویسوں اساں۔ کیا خیال ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، آوݨ والا جنتی ہے، آوݨ والا جنتی ہے، آوݨ والا، ٻولو، جنتی ہے۔ انہیں آکھیا سئیں ایہو بس۔ اچھا، نبی سئیں کیا آ ڳیا؟ اللہ دے رسول فرمایا، کیا بݨیا؟ انہیں آکھیا ڳئے سے تے ساکوں کشے نہیں لبھی، با اوں ولا آکھے۔ اوں کیا آکھے؟ اوں آکھے، میرے دل اچ کہیں دے بارے کینہ کائنی ہوندا۔ تساں اگر میری دعوت تے آؤ نا، تہاݙا جیڑھا قریبی سڄݨ ہوسی، او تہاݙا دشمن بݨ ویسی۔ او آکھسی، توں ڳیا کیوں ہیں اُݙے؟ توں ساݙے یار تو، توں ساݙا یار تھی کے اوں دو ڳئیں، لہذا تیݙیاں ساݙیاں بس یاریاں ختم۔ کئی بھئی بھرا میݙا ہے، ڳیا اون٘دے کے ودا، لہذا میݙی ختم ہی نال۔ اے کیا ہے؟ ٻولو۔ کینہ۔ کینہ۔ بٹھی کھڑی ٻلدی ہے۔ بغض ہے۔ اے برباد کیتی ویندے سب۔ نیکیاں ساݙیاں تباہ کیتی ویندے۔ ہر شے ساݙی ضائع کیتی ویندے۔ نبی علیہ السلام نے فرمایا، ایہا نیکی ہے، ایہا نیکی ہے ایں بندے دی، اے اپݨے دل کوں صاف رکھدے تے مخموم القلب ہے۔ ہیں واسطے امام کائنات نے فرمایا، اساں اینکوں بشارت ݙے ݙتی ہے کہ اللہ نے ایندے تے جنت واجب کر ݙتی ہے۔ آپ نے فرمایا، اللہ دے پاک نبی فرمایا، جیڑھا مخموم القلب ہے، جیندا دل صاف ہووے، جیندا دل پاک ہووے، جیندے دل وچ گناہ نہ ہووے، جیندے دل وچ اللہ دا ݙر ہووے، جیندے دل وچ حسد نہ ہووے، جیندے دل وچ کینہ نہ ہووے، جیندے دل وچ بغاوت نہ ہووے، اے ایسا بندہ ہے جیڑھے بندے کوں اللہ کریم نے مخموم القلب بݨائے، یعنی اللہ پاک نے اوکوں افضل ترین بݨائے۔ اڳلے لفظیں تے غور کر، نبی کریم علیہ السلام نے فرمائے، نمبر 2، صدوق اللسان، یعنی زبان وی سچی ہووے، زبان وی سچی ہووے۔ جیڑھے ویلے زبان سچی ہووے، اللہ تعالیٰ ول وی بندے کوں افضل بݨا ݙیسی۔ تریجھے نمبر تے اوں بندے آکھے، اللہ دے نبی، مخموم القلب دے علاوہ تے سچی زبان دے علاوہ ٻیا کیڑھا بندہ ہے جیڑھا افضل ہے؟ آپ نے فرمایا، الذی یشنأ الدنیا و یحب الآخرۃ، جیڑھا دنیا نال نفرت کرے، آخرت نال پیار کرے، اے وی افضل ہے۔ اللہ دے نبی، ایندے علاوہ ٻیا کیڑھا افضل ہے؟ آپ نے فرمایا، مؤمن فی خلق حسن، او مومن جیندا اخلاق اچھا ہے۔ مخموم القلب افضل ہے، صدوق اللسان افضل ہے۔ جیڑھا دنیا نال نفرت کرے تے آخرت نال محبت کرے، اے افضل ہے۔ فرمایا، جیڑھا اخلاق اچھا ہے، اے افضل ہے۔ ابن ماجہ دی ہک حدیث، عبداللہ بن عمرو بن عاص راوی، آپ نے ایندے اندر پورا معاشرہ سمجھا ݙتے۔ پورا معاشرہ۔ مخموم القلب اندر ٹھیک کرݨا چاہیدا ہے، صدوق اللسان ظاہر ٹھیک کرݨا چاہیدا ہے، دنیا نال نفرت تے آخرت نال محبت، اعمال اچھے کرݨے چاہیدے۔ تے اخلاق جیندا اچھا ہوسی، سمجھو اوندا اسلام اچھا ہے، اوندی زندگی اچھی ہے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔